بسيطة اللي تتقاضاها من الجهات الدينية والمنظمات الدولية. فحالياً أنا أدير قسم التسويق وإدارة هذول النساء، إضافة إلى هذا أنا أصمم البرودكت اللي ممكن يعني يصير لهذه الشركة. والإضافة المهمة إنه إحنا بالعراق فقدنا موضوع صنع في العراق. هذا الموضوع فقدناه من يمكن سنة 90 وبعد الحصار اللي فرض على العراق، كانت المواد أغلبها اللي تدخل بالعراق، وكنا نصدر أيضاً للدول من مواد والأمور الكهربائية وكذا، خصوصاً بالقطع أو ما يسمى كان التصنيع العسكري بالعراق. ففقدنا موضوع صنع في العراق. فأنا بصراحة كلش أهتم بالتراث وأهتم بالهاند ميد وهذه الأمور. فحالياً هذا الشموع باسم Acadian Collection تصدر لخارج العراق، يعني أعتقد يمكن هو مو البرودكت الوحيد اللي يصدر، بس ضمن موضوع الهاند ميد وهذه الأمور البسيطة تصدر بكواليتي عالية، وأيضاً بموضوع القياس السيطرة النوعية وهذه الأمور اللي بصراحة بلشنا ما نهتم لها بالعراق. تجربة عملية أهم شيء قيلت إنه كيف الشباب ممكن يكون يحقق أحلامه، يعني فهم الشباب بلغة بسيطة إنه كيف تشتري مرسيدس، يعني هي الفكرة كيف يمكن لك أن تستثمر الأشياء البسيطة. خلينا نقول إنهم أيضا شاركوا مع الفنار ومع كرامة اللي هو جمعية نور في العراق، لذلك بيكون جميل إحنا نذهب إلى مديرة منظمة الفنار في لبنان السيدة ميشيل برقدي. بس قبل كده في طلب من الإدارة أنكم تدخلوا على الهاشتاج الموجود هنا أو اللي كان موجود هنا عشان تحطوهم تويتر. عايزين ترند ها؟ بدي أعتذر منكم، صار لي 30 سنة عايشة برات لبنان بأمريكا وبالصين، وما في أحكي كتير بالعربي. بالصين بهونغ كونغ. لا ما في أحكي بالصين. يا ريت أصعب. So at Fanar, the transition is quite interesting that I'm speaking just after Noor, because my organization is a venture philanthropy that invests in organizations like Noor's organization. So we are based in the UK, but we have offices, we cover the Arab region. We have offices in Cairo and in Lebanon. And our objective is to work with organizations that have a social impact. They can be NGOs or social enterprises, and we invest in them, but we also provide very engaged management support, coaching, consulting, in order to make sure that they have a business model where they are creating jobs, they are generating revenue, and they are sustainable in the long term. And we think this is really, really important, because there's a lot of capital coming into the Arab world to help NGOs. There's a lot of funds, but if we just give this money to NGOs and nothing is done to create jobs and opportunities, then we are not using this money properly and it is not sustainable in the long term. So an organization like Noor's organization is typically the type of organization we would work with. So for example, an example I can give, which also ties very well with what Nader was saying, Mr. Cabani, about the importance of creating opportunities for people who graduate. It's really important because today people are graduating or are taking vocational training, technical training, and then there's no opportunities for them. So we're investing in an organization, a wonderful NGO called Shadik. What they do is they provide vocational training and technical training, but before they do that, they go to employers and they understand their needs. They engage with them, they partner with them, and convince them to recruit their trainees once they graduate. This way they are creating opportunities for youth and for women, but at the same time making sure that they will get jobs. Also, one thing important that Nader said is that it's not only about technical training. So what Shadik does is 50% is technical training, but 50% is soft skills training, helping youth be prepared for the job market, helping them prepare their resume, interview, and also be aware of what's going to happen to them once they reach a job and once they have an opportunity, because we find that it's not only important to help them get the job, but it's also important for them to
a job. And this is an issue that a lot of employers are facing with youth. There's a lot of turnover. Youth are staying in jobs for a couple of years, 2-3 years, and then they move on. And that's if you're lucky to get them to stay for 2-3 years. And this is because there is not enough soft skills training. There is not enough preparation to make them strong enough and aware of the realities of the job market. So what we try to do is to encourage youth to create social enterprises, because we believe that that's the future. There's a lot of opportunities to have social impact while at the same time employing youth, creating opportunities, and there's a lot of support for that. So for example, the Italian embassy is organizing a conference next Monday where they are looking at encouraging Lebanon to put in place regulations for social entrepreneurship to encourage youth to launch companies, to encourage startups. UNICEF is also working with Alt-City on a program called Elevate, where they are looking to encourage startups in social entrepreneurship. So there's a lot of things being done, and we really think that this is the way of the future for youth. Not only to create jobs for them, but also to encourage them to create companies and to become social entrepreneurs. And we need everyone's support for that. شكرا لك. بالتأكيد المسألة تحتاج إلى دعم والمستقبل يجب أن يكون للشباب. واضح إن إحنا لازم الآن نفتح النقاش، خاصة نحن نتحدث عن أكثر شيء دور المنظمات المجتمع المدني والمنظمات الأهلية والخيرية وربما المنظمات الدولية بدعم هذه المشاريع الصغيرة في غياب دعونا نقول المشروع العام للدولة. إذا كان هناك أسئلة يمكن تفتح من القاعة تفضل. مساء الخير، أنا سامي الأسود من أفكار بلس سوريا. أنا حابب بس نوه على ثلاث نقاط. نحن أول شيء كأفكار بلس في الحاضنة، نحن ستارت أب أساساً، صار لنا شيء سنة ونص بين عم نشتغل بسوريا بالداخل، بين حما ودمشق بشكل أساسي، وبيروت حالياً. ثلاث مشاكل أساسية واجهناها بلشنا بالمشروع مع الشباب بسوريا بالداخل أو حتى سوريين هون، أو بشكل عام وقت عم نحتك مع أقرب بيئة لنا هي لبنان. أول شيء البيئة التشريعية أو البيئة القانونية. اللي نحن اي ستارت اب او انتربرنورز او بده ياسس شركه صغيره ما في قوانين بتساعد هيك الشباب على هيك شيء، حتى بلبنان نحن حاولنا نحن الستارت اب تبعنا لهون ناسس هيك شيء، ما بتلاقي في قانون انه بيقول لك انه كيف بدك تاسس هذا الشيء، فنحن كثير عندنا ضعف بهذا الناحيه، هي اول نقطه بدي انوه لها، النقطه الثانيه هي موضوع الختم فيه عن سيرة الافلاكي الدعم من قبل الـ NGOs أو الـ INGOs أو الـ UNNGOs لهي قصص. عم بحكي هلا هون بسوريا بشكل خاص، لهلا أنا مع قناعة إنه أنت في بلد حرب أو بلد أزمة فأنت ما لازم تدعم هالقطاع، هالقطاع هو رفاهية، علما إنه هالقطاع كثير هو أساس ليعزز الحوار بين السوريين، ليدعم الاقتصاد الناشئ أو الاقتصاد الصغير اللي هو ممكن يحقق سلام بيوم من الأيام، بغض النظر إمتى، ولكن هو يمكن أكثر عامل ممكن تساعد فيه إذا كانت الـ NGOs أو الـ INGOs توجهت لهذا القطاع للسوريين. ويمكن كان في تجربه كثير صغيره وحلوه احد التويتس من سوريا ريستون هويك احد الاشخاص اللي كانوا مشتغلين سوا عمل بسوريا بوت كامبس اكثر من بوت كامب عملت ببيروت تيدكس خلال السنتين بسوريا صار 4 تيدكس عنا فهيك ايفنتس كانت كثير ايفنتس جامعه للسوريين والى اثر. النقطه الثالثه والاخيره حابب اختم فيها هي بالفعل الجاب الكثير كثير كثير كبيره عم بحكي على الاقل عنا بسوريا بين القطاع الجامعي وقت يفوت لسوق العمل. في سكيلز كثير اساسيه ليفوت لسوق العمل هو ما عنده اياها، قد ما كانت الجامعه عم يدرسها منيحه وقد ما كان عم ياخذ كورسز جديده وانه مو هو يعني بعيد عن الواقع العلمي في العالم، ولكن في اساسيات ليفوت لسوق العمل ما بتندرس ابدا. حكت عنها يمكن كمان ناس نور بتجربه العراق موضوع كيف يكتب بزنس بلان، بزنس موديل، اي كلمه ما بيعرفه ولا هو عنده فكره عن البروبوزل كيف يكتب ما بيعرف، هي كثير اساسيه، هي السكيلز للاسف مفقوده بشكل كامل. بس حبيت نوع على ثلاث نقاط الاساسيات هن اساس المشكله اللي نحن هلا بحس عم نواجهها من تجربه سنه ونص تقريبا. اعتقد دكتور قباني ممكن يجيب على النقطه الخاصه في التشريعات والمهارات في سوق العمل. تفضل دكتور. أكيد البيئة القانونية والبيئة التشريعية
في المشكلة بالوطن العربي. تقرير التحقيق الرينت الدولي اللي بتابع موضوع الدول بزنس طبعا يمكن شيء اسبوع بس، وللاسف اذا بتشوفوا بالنسبه للبلاد العربيه ما في تقدم بالنسبه للوضع التشريعي والقانوني الا يمكن شوي بالامارات والبحرين، في كثير منهم اصلا في تراجع. عشان بس النقطة، كيف ممكن يتحايل الشباب إذا بالنقطة؟ إيش البديل إذا كان الشعاعات تدعم؟ والله للأسف كان البديل سمعنا إنه كثير من الشباب ويعني أسسوا عم خاصة يكتشفوا القطاع الغير منظم، يعني عم يشتغلوا وعم يفتحوا وعم يشتغلوا، والأصلاً مثلا عندي واحد صاحبي من سوريا ما مسجل عنده ورشة وناس وعم يشتغل، وإجا ليسجل قالوا ليش؟ حدا عم يضايقك؟ حدا عم يسوي لك مشاكل؟ خلص طلع عم تشتغل ما حدا زايد. طبعا هذا مو جواب، لانه بالنهايه بيننا البيئه التشريعيه، البيئه التشريعيه هي بتحمي حقوق الموظفين، هي بتحمي حقوق الناس، هي بتحمي حقوق العلاقات، فيعني هذا مو جواب. ولكن للاسف هذا بالواقع، مش هيك شفنا بمصر 70% حد حط الرقم الناس عم تمشوا للقطاع غير المنظم. فهذا صعب، انه هي البيئه التشريعيه صعب واحد انه يقول انه في تخطاها بده دوله ساعي. بس اذا تسمحي لي خليني اقول انه كثير احيانا المؤسسات الداعمه عندها امكانيه تساعد ضمن اطر انظمتها الخاصه. يعني نعطي مثل على وسط، احنا بنحكي على مؤسسه تنميه متناهيه الصغر في مصر، عم يحكي عليها الاستاذ قصي انه كثير مؤسسه ممتازه ورائعه وفي المقدمه، ونحن نشتغل معها. المؤسسة هي عندها 260 ألف عميل في أي وقت، يعني ناس عم تأخذ منها قروض وتأسس عمال أو تابع عمال. بالنسبة للقروض المتناهية الصغر اللي ممكن إنه بعدين واحد بدأ من القروض الجماعية، عندك 160 ألف عميل. كويس. المؤسسة هي تعطي قروض من 2000 جنيه لغاية 100,000 جنيه، القانون المصري بيسمح لغاية 100,000 جنيه بالنسبة لهالشو اسمه ممتاز. فنحن عم نعمل شغل معها لحتى نساعد المؤسسات المشاريع المتناهية الصغر لتكبر وتنمو، وجزء من المتطلبات انه لما يروحوا فوق ال 10,000 جنيه او لازم يكون عندهم تسجيل ورقم ضريبي والى اخره. المؤسسة نفسها بتساعدك انه يصير ينتقل من القطاع الغير منظم للقطاع المنظم، كله ممتاز. طيب فاجينا نحن نشتغل معهم وشفنا نحن عدد نسبة المؤسسات اللي فوق ال 20,000 جنيه بالنسبة للقروض، يعني بين 20,000 و 100,000. يعني واحد قديش بتوقع انه يكون النسبة بين هذا؟ يعني 10-20% على تمييز الناس. اكتشفنا انه هو اقل من 1%، هو اقل من 0.5%، 0.4% فقط فوق ال 20,000. الموضوع وين؟ الموضوع بعد دراسة وشوية وشغلنا معهم اكتشفنا انه الحوافز بالنسبة للموظفين اللي عم يعطوا القروض بياخذوا هن رواتبهم بناء على عدد القروض والسداد السريع نوعا ما. فبالنهاية شو كان عم يصير؟ عم يعطوا قروض صغيرة وبرد يعطوا قروض صغيرة. فأنظمة المؤسسة نفسها اللي هي مؤسسة اجتماعية بحتة ما عندها أهداف ربحية أبدا، أنظمة المؤسسة نفسها كانت عم تمنع من المشاريع المتناهية الصغر إنه تنمو وتصير صغيرة أو متوسطة. طيب نحن نحكي 160,000، إذا نحن غيرنا نظام شوي داخل المؤسسة عم نشتغل معهم على هالموضوع بحيث إنه فقط 10% قدروا ينمو يصيروا مثلا صغيرة، وكل واحد ضاف مثلا وظيفتين على عمله، بتحكوا انتوا على 16، يعني اكثر من 30,000 وظيفه جديده ممكن تنوجد عن طريق تغيير بسيط في مؤسسه واحده. خذوا هالمثال وقيسوا على ذلك. ففي فرص عندنا بالوطن العربي، طبعا نرجع لموضوع الاجراءات والقوانين والتشريعات، هذا موضوع بدنا دوله وبدنا مساعده تبع المنظمات الدوليه للحل، ولكن في شغل كثير ممكن يصير عن طريق مؤسسات المجتمع المدني والقطاع الخاص اللي اذا اشتغلنا عليهم ممكن تعمل تغيير نوعي بالنسبه لفرص العمل المتواجده. خليني اوقف عند فكره فرص العمل واحول السؤال لالكسندرا، خاصه ان هي تعرضت اكثر لنقاشات الشباب خلال الفتره.
الآن في سؤال يتعلق بالمهارات، إنه أحياناً الشاب ممكن يكتسب مهارات أو تكون لديه مهارات ولكن لا يحتاج لسوق العمل. في نفس الوقت هو هناك عمل ليس لديه المهارة له. إيش كيف ممكن الحلقة ضائعة بين هذين الفكرتين؟ هلا في شيء كمان اللي حكيته من المداخلات إنه في شغلتين. أول شيء في قطاع المهني والتقني. في عنا مهارات مطلوبة كتير بهذا القطاع. بس في عنده صورة مشوهة بالسوق وعند الشباب، وبنفس الوقت التدريب المهني والتقني كمان بحاجة إلى تطوير. نحن بحاجة إلى مسؤول عن التدريب المهني والتقني. يعني إذا كان ما فيش معاني قوية، فين يروح الشاب؟ إذا بتجي توجيه سؤال للشباب. صح، لأنه لازم نحن نشتغل شوي على نوع التعليم، يعني نوعية التعليم، مش بس فقط إنه تسجيل ونتأكد إنه كله عم بيفوت على مدارس وعلى الجامعات، بس يكون في نوعية التعليم يكون منيح ويكون عم بيواكب شو طلبات سوق العمل. طب هلا يعني نوعية التعليم مش جيدة، نوعية التعليم متدنية، ايش الحل؟ الحل انه اول شيء يعني كيف كنا عم نحكي عن شارك، انه شارك هو عم بتشوف شو هن متطلبات سوق العمل، ومن خلال هالمتطلبات نجي نحن نبني كوريكولوم جديد للتعليم. فنحن بس بدنا نطور المحتوى تبع التعليم، ما لازم نتركه يكون قديم او نحن نطوره من عنا بلا ما نكون عم يكون في حديث مع سوق العمل والقطاع الخاص. بقى هيدي الحلقه الضايعه بين القطاع الخاص وبين التعليم هي اللي فيها تقوي نوعيه التعليم بالمنطقه. وثاني شيء بدنا نوجه الشباب شوي على شو هن يكونوا عم يتعلموا. يعني انا نحن هيلا شخص شاب او شابه بالمنطقه بنشوف المجتمع شو بيحكي عن الوظائف، انه انا بحلم انه اكبر بصير حكيم او صير انه طبيب او صير مهندس او صير محامي، وعندنا دائما هيدا التوجيه على هول القطاعات، مع انه هاي القطاعات ما بقى فيها وظائف. يعني المفروض او باقي، يعني انا بحكي بركي اكثر عن لبنان، بس كمان لازم نحن بالمدرسه مش بس يعلمونا مواد ال بالاخير بس هذه برضه ترجع لعود الشباب. خلينا احنا ناخذ انا بس في التعليم المهني او الوظيفه المهنيه، انا بس في بسمع كتير كلام عنها، بس في زاويه من الناس ما بتجيش جنبها شويه. بيتكلم على الواجهه الاجتماعيه وبيتكلم على عدم وجود الجهات، بس هي الفرصه نفسها كمان اوقات بتبقى مش ابيلينج، يعني فرصه اقتصاديه للشاب مش مجزيه. يعني ما ممكن يشتغل في قطاع غير حكومي، ممكن يشتغل في قطاع غير رسمي، ممكن يشتغل زي ما احنا فاصل بيقولوا اوقات سواق على توك توك تبع تاكسي احسن له، ان هو فهو الشركات عندها ديفكت في عيب في المصانع وفي الشركات الكبيره والصناعيه اللي تحتاج مهنيين، او حتى يشتغل مهني حر احسن له من هو يشتغل فرصه نفسها قضيه مش مجزيه بالنسبه له. طيب خلينا نفتح باب النقاش من القاعه، نبدا بالتدريج من بس الميكروفون لو سمحتم. تفضل دكتور. هنا عند الاستاذ. شكرا جزيلا. عايز اشير مرتين او ثلاثه اولهم ويتعلق بوضعيه تاهيل المهاري وجوده التعليم الذي يمكن من دخول سوق العمل. في مشكله كبرى اللي المستفيد من هذا مين؟ الطلاب الذين يتعلمون. في لناخذ التعليم العالي، اتحادات الطلاب، ما الذي تقوم به في قضايا مثل هذا؟ لا شيء. دورها انها تنظم رحلات وحفلات ترفيهيه وانشطه فنيه و لكن القلب ما يمثل مصلحتها واهتمامها لا تباشر، وبالتالي هناك دور في توعية وفي نقل هذه الرسالة إلى الاتحادات الطلابية أن تلعب دور في المطالبة بتحسين ممارسات وجودة التعليم والقضاء على الفساد. التعليم في الوطن العربي في الكثير من الدول العربية التعليم يئن من تجلد ممارسات الفساد فيه. قضية ثانية متعلقة بالمشروعات الصغيرة والمتوسطة.
السياسات والتشريعات والممارسات كلها مختطفة من من يؤثرون على صانعي هذه السياسات وهم النخبة التي تمثل المشروعات الكبيرة. المشروعات الكبيرة في الوطن العربي تتراوح في أفضل حالاتها 3% أو 4%. في مصر 99% من المشروعات خارج نطاق الزراعة هي مشروعات متوسطة وصغيرة، ومع ذلك هذه المشروعات غير ممثلة وليس لها تأثير. المشكلة الكبرى هنا عندما تحدث ضغوط اقتصادية، تراجع في الدورة الاقتصادية الضاغطة أو في حالة الكساد أو في حالة الثورات، يعني المصانع المغلقة اللي هي أغلبها مصانع صغيرة ومصانع متوسطة تزعى ثمن إغلاقها وتزيد الضغط. طبعاً ما فيش من يدافع عن أنه لابد أن تكون هناك بنوك. الوطن العربي ليس لدينا بنوك بمعنى بنوك مصارف متخصصة في المشروعات المتوسطة والصغيرة. ليس لدينا وزارة لهذا. الهند عندها، أستراليا عندها، المملكة المتحدة عندها. ليس لدينا تجمعات واتحادات تضم المشروعات المتوسطة والصغيرة اللي بيقوم بها شباب عشان تطالب بحقها وبدورها وتأثيرها على سياسات العالم. Alpha student at AUB. First, I'm going to talk about the employment, unemployment. Sorry. إنه صحيح الدولة تلعب دور أكبر بما إنه عندها the power and it has the resources, most of the resources, not to say all of the resources, but the youth themselves play a role. يلعبوا دور في البطالة. إنه for example, يمكن يكون الشاب يرفض إنه يشتغل يعني يفضل يعمل عمل معين. لأنه he thinks إنه it's inferior to the economic or the social level. For example, إحنا في تونس منذ مدة عرش maybe 2 years or so كان عنا محصول كبير من الزيتون، والشباب يرفض يمشي يقصد الزيتون لأنه بالنسبة لي عمل الزيتون مش عمل يقوم به إنسان يعني يفضل إنه يستنى معناها waiting for a job rather than going إنه يعمل خدمة يظن أنها أقل من مستوى اجتماعيا ولا موجودة في النقطة الكبيرة بالاهتمام. بس جميل، ممكن بعدين نرجع للقاعة. بس هي مش غلطة الشاب في حد ذاتها، لكن مثلا هو في إنه زي كده في مسيرته الدراسية يمكن إنك تعرف الشاب هو قادر إنه يكون طبيب ولا مهندس ولا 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 أي، يمكن إنك تعرف مستواه إنه شو ينجم يكون من عمره 15 عام 12 عام. The point that I wanted to make is that the government or the people in power or who make regulations or whatever, they spot the people اللي they need rather إنه يتعلم حاجة تقنية، يتعلم إنه يكون electricians, plumbers, anything. مليون عمره 10 سنين ما يستناوش. They don't wait till he is unemployed. يعني من الأول يعلموه تعليم تقني. يوجهوه في اتجاه معين حتى بعد نفس تاخذ نسبة البطالة في المجال. شكرا لك.